من زل ونعم سار في عجاته، ومن رضي في صاحبه يستاهل لا سار بعد ذيه الزيداته. هذا القصيدة للأخ الشاعر أحمد مهدي المنسحي القيفي، صلوا على النبي واثنوا عليه الصلاة. قال: من راس قيفه يا الحمام الزاجل، زور القبايل في اليمن كلاته، ونقل في البث السريع العاجل، غايات قلبا ما وصل غاياته، من غير ذي يغلي وذي يستاكل، والكائنات الباقية كم ماته. القبيل قال المثل في الزامل: من زل ونعم سار في عجاته، ومن رضي في صاحبه يستاهل لا سار بعد ذيه الزيداته. كان القبيلي ما يهزه شاغل، ولا حدا يلعب على شيباته، ما اليوم ذي يبطل عليه الجاهل، وتناقزت مثل برد دمعاته. يا قوم، من ذي بايحل البازل ويخرج احنا من قوى لياته؟ وين يمن الإيمان شامل كامل وأهله وناسه في سبيل أمواته؟ وين الحكم ذي قال فيها القايل عليه صلى الله لا جناته؟ ما احنا برينا اللوم من ذي حاصل، لا حد يصنفنا على كيفاته. ما كل فاعل خير وافي جامل ولا مجامل يستحق بحاته. به ناس ما له حظ في الجمايل، وناس يسوى مصر وهراماته، وناس مثل الزنجبيل السامل لا خير في طعمه ولا نكهاته. سلامتكم.